واجب الاحترام مجمع کثیر، روشن تے باضمیر، سوہݨے نبی دی زلف دے اسیر، غلامانِ پیر شبیر۔ راضی ہووے تہاݙے میرے اتے غوث اعظم دستگیر۔ دعا اے ہے کہ محفل دی تھی ونڄے چنڳی اخیر۔ میݙی دعا ہے اللہ پاک تہاݙی میݙی حاضری کوں بٹ کڑاک اچ ݙکھاوے وچ شمار نہ کرے، عبادت وچ شمار فرماوے۔ حاصلہ برادری دی ایں محنت کوں اللہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ بختاں آلے او ویڑھے ہوندن جنہاں گھراں وچ ٹپ نچ نہیں ہوندا، حضور دا ذکر ہوندے۔ تے میں اپݨی 54 سالہ زندگی وچ ݙوجھی مرتبہ ایں ویڑھے وچ آیا ٻیٹھاں۔ پہلی دفعہ میکوں یاد ہے، استاد العلماء اور ناموسِ رسالت دے بہترین سپاہی مولانا عبدالرؤف رضا کریمی صاحب دا حکم ہا، میں آیا ہامی۔ اڄ او ساݙے درمیان کائنی، ضرور آمین آکھو۔ اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ ایں دفعہ انہاں دے صاحبزادے، صاحبزادہ اسد رؤف کریمی صاحب، ٻال ہے ساݙا، حکم کیتے سی، ٹر آئے ہیں۔ اللہ پاک حاصلہ برادری کوں عرشاں تے رنگ لاوے۔ ایݙوں محفل رکھی ہے بھائی افضل، اݙوں مدینے والے سݙا گھدے۔ تے مدینے جوان ویندا پئے۔ خاندانی ہے، اللہ کریسی ساکوں تاں دعاواں وچ ضرور یاد کریسی۔ ہر جا تے میں مہر محمد افضل صاحب دا، عزیزم محمد عمران حاصلہ صاحب دا، محمد عمران دا، محمد اکرام دا اور سارے رنگ پور کھیڑا دا، دور توں آوݨ والے دوستاں دا، بھائی مظہر باروی صاحب دا شکریہ ادا کرینا۔ اجازت ݙیو، میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر، کیا بات ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری، تاجدارِ ختم نبوت۔ کیا بات ہے، سارے ٻولو ہا تاں ہاں ٹھر ونڄے ہا۔ اصل جݙݨ دی چیمپئن ٹرافی وچ پاکستانی ٹیم ہری ہے نا، اساں سارے جوان ہوئے مک مک ڳئے ہیں۔ تے سارے مہربانی کرو، ایسا سوہݨا درود پڑھو۔ رمضان دا چن نظر سعودی عرب وچ آ ڳئے تے کل اتھاں ہی آ ویسی۔ تے سوہݨی محفل بݨاؤ۔ تاجدارِ ختم نبوت، تاجدارِ ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ایسا درود پڑھو، زہرا دا بابا راضی تھی ونڄے۔ سارے پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وسلام علیک وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ ݙو سرائیکی دے مٹھے مٹھے قطعے تہاݙی جھولی وچ رکھینا، جتنا تساں چݨسو میں ول اتنا پڑھساں۔ پہلی لائن اے ہے، تہوں تاں سکھ تے چین تے کھڑا ہے، کوئی مشکل نہیں۔ تہوں تاں سکھ تے چین تے کھڑا ہے، اے پاک علی دی عین تے کھڑا ہے۔ اللہ اکبر، شالا تہاݙے ہتھ سلامت، سبحان اللہ۔ تہوں تاں سکھ تے چین تے کھڑا ہے مولانا صاحبہ، اے پاک علی دی عین تے کھڑا ہے۔ کوئی خوف نہیں ساکوں یزید تے شمر دا، اسلام تاں خونِ حسین تے کھڑا ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ جیو بھائی، جیو بھائی۔ یہ تو بھٹی صاحب، تہاݙی کیا ہی بات ہے۔ تہوں تاں، تہوں تاں، تہوں تاں سکھ تے چین تے کھڑا ہے، اے پاک علی دی عین تے کھڑا ہے۔ ساکوں کوئی خوف نہیں شمر تے یزید دا، اسلام تاں خونِ حسین تے کھڑا ہے۔ اور میرا خیال ہے میں ہک لائن ٻئی وی پڑھاں چا۔ اے اڄ میں جیڑھا ہے نا جی اپݨے کاپی تے لہائی ہے، روزی دا مالک اللہ ہے۔ جیڑھا کھاوے اوندے ناں دا نہ ٻولے تاں اوندی کیا بات ہے۔ روزی دا مالک اللہ ہے تے ݙیوݨ والا کلھا ہے۔ روزی دا مالک، کیا بات ہے، روزی دا مالک اللہ ہے، ݙیوݨ والا کلھا ہے۔ اوندی شان نرالی ہے، کریندا سب دا بھلا ہے۔ کریندا سب دا بھلا اے۔ ایسا درود پڑھو، زہرا دا بابا راضی تھی ونڄے تے میں نوکری شروع کراں۔ سارے بآواز بلند درود شریف پڑھو۔ ایکو تھوڑا کم کر ݙے، تیݙا ساؤنڈ فرسٹ کلاس ہے تے اساں ہی موئے ہوئے کائے نہیں سے۔ الحمد لله، الحمد لله الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں ساریاں تے توں کرم چا کر۔ کیا بات ہے۔ اساں ساریاں تے توں کرم چا کر۔ میں تریجھی دفعہ وت پیا آہداں، اساں ساریاں تے توں کرم چا کر، تیکوں پاک قرآن دا واسطہ ہئی۔ یا واسطہ ہئی خلیل و ذبیح دا مالکا، یا داؤد سلیمان دا واسطہ، یا داؤد سلیمان دا واسطہ ہئی، ابو بکر عمر عثمان سوہݨا، یا حیدر زمان دا واسطہ ہئی۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، یا حیدر زمان دا واسطہ ہئی۔ سارے مجمع تے اپݨیاں رحمتاں چا نازل کر مالکا، تیکوں ماہ رمضان دا واسطہ ہئی۔ واہ واہ، ماشاءاللہ۔ شاباش، شاباش، کیا سبحان اللہ مجمع ہے جی، سبحان اللہ۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ واہ واہ واہ، واہ واہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیندے دل وچ حسین کائے نہیں، نبی دے دین کوں بچیندا ودائے حسین، نیزے تے چڑھ کے تلاوت کریندا ودائے حسین۔ شاباش، شاباش، سبحان اللہ۔ نیزے تے چڑھ کے، رتی ٹوپی آلیا، نیزے تے چڑھ کے تلاوت کریندا ودائے حسین۔ پروردگار، ݙیکھ مسافر دا حوصلہ، اکبر دی لاش کوں چیندا ودائے حسین۔ سبحان اللہ۔ اللہ، اللہ، سبحان اللہ۔ اکبر دی لاش کوں چیندا ودائے حسین، غش کھا ڳئے عباس کوں ݙیکھ کے پردہ دار، غش کھا ڳئے عباس کوں ݙیکھ کے پردہ دار، بھیݨیں دے سر تے برقعے رکھیندا ودائے حسین۔ سبحان اللہ۔ اللہ، اللہ اکبر۔ بھیݨیں دے سر تے برقعے رکھیندا ودائے حسین۔ یزیدیت ظلم کر کے تھی ڳئی حیران ہے، قدم قدم تے شکرانے ݙیندا ودائے حسین۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ 26ویں سپارے وچوں میں ݙو آیتاں پڑھین۔ انہاں آیتاں وچ اللہ پاک نے ݙسے کہ میں محبوب کوں بھیجیندا پیاں تے ایندی عزت کیویں کرنی ہے۔ 1971 وچ میݙی پیدائش ہے۔ تہاݙا میݙا ضلع ہکو ہے، روہیلاں والی کنے پہلے ہک سٹاپ آندے، جیکوں آہدن مخدوم ݙیڈھا لال۔ اتھوں دا میں ڄموڑ ہاں۔ میکوں یاد ہے، سکول ساݙا پرائمری ہا ہوں ویلے، سال اچ ہک دفعہ جیڑھا ہے نا جی، او سکول وچ ہک صاحب آندا ہا۔ تے ہک مہینہ پہلے ساݙے استاد آہدے ہن، چل بھئی، ہݨ ٻہاری ݙیوݨ شروع کر ݙیو۔ تے تیل لا کے آوائے، کپڑے پا کے آوائے، اے بٹن شٹن کھلے ہوئے نہ ہوون، لم شم وی نک اچ نہ ہووے، سرمہ وی پاتا ہویا ہووے۔ استاد جی وجہ؟ او آہدن صاحب آندا پئے، صاحب دا استقبال ہی کرنے۔ ول اساں آکھوں سئیں صاحب کیا کریسی؟ او آہدا ہئی صاحب کنے وݙی طاقت ہے، اگر خوش تھیا تاں سارے سکول کوں پاس کیتی ویسی۔ تساں توجہ نہیں فرمائی۔ او ول صاحب آوے ہا، ولا او ݙیکھے ہا، ول اوندا موڈ ہووے ہا، تاں ول او ساریاں کوں پاس کیتی ویندا ہا۔ اے ہے صاحب دی تیاری۔ کل دبئی دا حکمران آئے 2 گھنٹے واسطے۔ تہاݙے دبئی دا حکمران آئے، تہاݙے ایئر مارشل نور خان ایئرپورٹ تے صرف 2 گھنٹے واسطے۔ اوندے ادب واسطے صدر صاحب وی موجود ہن، پی ایم صاحب وی موجود ہن، تے مینہ ٻہوں پوندا پیا ہا، تے ݙوہیں چھتریاں چاتی ودے ہن، تاکہ دبئی دے حکمران دا اساں استقبال کروں۔ او وی ٹھیک ہے، صاحب دی عزت وی ٹھیک ہے۔ اجازت ݙیو میں ݙو آیتاں پڑھاں۔ اللہ آہدے میں جو اپݨا حبیب بھیجیندا پیاں۔ واہ، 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 واہ۔ بیٹا منہ توں کپڑا لہا ٻہہ، اللہ رنگ لاوی، میں پاتا چا تاں کجھ ہی نہ لبھسی ول۔ قابو تھی کے ٻہو، گھنٹہ ہک پڑھائی کرݨی ہے، 10 منٹ میں پڑھ ہی گھدن۔ توں ڄنگھیں کوں پکڑی ٻیٹھیں کتھائیں پھݙیاں پینی ہو رہی۔ اوئے قابو تھی ٻہہ۔ نہ، نہ، غور نال ݙیہدا ٻیٹھیں، میں صائم ایوب ہاں، میݙی ڄنگھ ترٹ پئی ہے، یا میں فخر زمان ہاں، یا میں امام الحق ہاں، میں دبئی ڳیاں تے 10 رنز بݨا آیاں۔ تہاݙے دماغ وچوں کرکٹ نہیں نکلدی پئی۔ خدا دا واسطہ منو، کرکٹ کوں معاف کرو، رمضان کوں ذہن وچ رکھو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کاکے کوں آکھو، کاکا او، او کاکا۔ تساں لکے ٻیٹھے وے تے میݙے کنے جن وی ہن۔ سبحان اللہ۔ میݙے نال یاری لاؤ تاں نبی دا ذکر سݨاواں۔ سبحان اللہ۔ زیادہ تریڑ بازی نہ ڄماؤ میݙے نال۔ سوہݨا سوہݨا کھلو ہی ٻیٹھے، طبیعت کوں ملو ہی ٻیٹھے، تہاکوں قرآن وچوں نبی دے سہرے سݨاوݨ آیاں۔ سبحان اللہ۔ صاحب یاد ہے سر؟ دبئی دا حکمران وی یاد ہے سئیں۔ او اتھاں وی تہاݙے گھر یار خاندانی لوگ ٻیٹھے وے، مار صاحبا، آخر میں جو آیاں، توں وی تاں ݙوپہریں کوں آہدا ہوسیں، اوئے جعفر کوں اتھائیں ملیسوں، اوئے۔ اوئے پچھلے دفعہ ٹکر نہیں سی کھادا، ایں واری ٹکر کھویسوں۔ ول تے بیٹھک ہی سجائی ہے، ول میکوں ٻلہائی، ول روٹی وی کھوائی ہے۔ اے ٹکے دا ملاں آوے تاں بندے اوندا ہی اعلان کرینن۔ تے جݙݨ آوے ہی کائنات دا والی۔ 26واں سپارہ، سورۃ فتح، آیت نمبر 9۔ اللہ دا اعلان، کر رنگ پور آلیا میرے پاسے دھیان، میں ونڄݨا ای ول ملتان، تے سݨ میں توں قرآن، ودھا اپݨا ایمان۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے علماء ٻیٹھے نیں، انہیں کوں پتہ ہے ہذا، ہذان تے ہؤلاء دا۔ أنت، أنتما، أنتمن۔ انہیں کوں پتہ ہے ضرب، ضرب، ضربوا، ضربت، ضربت دا۔ انہیں کنے پچھو، إنا کیڑھی شے دی طاقت ݙسیندے؟ اللہ فرمیندے، إنا أرسلناك، بے شک ہم نے بھیجا، شاهدا ومبشرا ونذيرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں تیکوں بھیجا ہے بݨا کے، وجہ کیا ہے؟ اللہ ترائے میڈل لائن ایں آیت وچ، شاهدا، آپ گواہی دینے والے بھی ہیں۔ ہائے ہائے، سبحان اللہ۔ إنا أرسلناك شاهدا ومبشرا، بشارت ݙیوݨ والا وی آپ ہیں، گواہی ݙیوݨ والا وی آپ ہیں، خوشخبریاں ݙیوݨ والا وی آپ ہیں۔ کاکا بھراوا، اڳوں اللہ فرمیندے، إنا أرسلناك شاهدا، ہک، ومبشرا، ݙو، ونذيرا، ݙراوݨ والا وی آپ ہیں۔ ہݨ ترائے میڈل اللہ لا کے، اللہ ول تہاݙے نال مخاطب تھئے۔ اللہ فرمیندے، او دنیا دی مخلوق، او جیویں ٹیچر ساکوں آکھیا ہا، سکول صاف کرائے، تیل لا کے آوائے، سرمہ وی پوائے، تے بدتمیزی وی صاحب دے سامݨے نہ کرائے۔ اللہ وی آہدا پئے، میں جو اپݨا حبیب بھیجے، جڳ دا طبیب بھیجے، رسولاں دا خطیب بھیجے، نبیاں دی عندلیب بھیجے، بیماراں دا طبیب بھیجے، تے اپݨا حبیب بھیجے۔ واہ واہ، واہ واہ۔ اچھا۔ شاباش، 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 شاباش۔ کھلو، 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 گلاب دے پھل وانگوں۔ تریڑ آوے سنی کوں گلاب دے پھل وانگوں۔ اللہ پیا فرمیندے، میں جو بھیجے، إنا أرسلناك، ہتھ ملائی ونڄ میݙا ٻچہ، إنا أرسلناك۔ بھڄدا کݙے پئیں، میں کیڑھے تیکوں ملتان پکڑی وینا۔ إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا۔ شاہد وی ایہو ہے، مبشر وی ایہو ہے، نذیر وی ایہو ہے۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، برکتیں آلے، چنڳی ماواں دے پتر نبی نبی کریندے رہ ویندے ہیں۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، شاباش، شاباش، شالا ہتھ خالی نہ ولاوے حسین دا نانا۔ اللہ تہاݙیاں حیاتیاں قائم رکھے۔ اللہ ول کیا کروں؟ فرمایا، لتؤمنوا بالله ورسوله، اے میں اللہ دا رسول، ایندے اتے ایمان گھن آوائے۔ ہائے، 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 لتؤمنوا بالله ورسوله، ایندے اتے ایمان گھن آوائے۔ اللہ ٻیا کیا کروں؟ فرمایا، لتؤمنوا بالله ورسوله وتعزروه، ایمان وی گھن آوائے تے ایندی عزت وی کرائے چا۔ سبحان اللہ۔ لتؤمنوا بالله ورسوله وتعزروه، ایندی عزت وی کرائے چا۔ اللہ عزت کریسوں ٻیا۔ فرمایا، وتوقروه، خبردار ایندی توقیر وی کرائے، یعنی جیڑھا کجھ آکھے اوندے اتے عمل وی کرائے۔ اللہ عزت وی کریسوں۔ اللہ سئیاں، ایندا آکھیا ہی منیسوں۔ اللہ ٻیا کیا کروں؟ ٻہوں توجہ۔ اللہ فرمیندے، ٻیا کم اے ہے، وتسبحوه بكرة وأصيلا، سویرے شام نبی نبی وی کریندے رہے۔ واہ واہ، واہ واہ۔ بندے ساݙے ڳاٹے پئے ویندن، ڳاٹے پئے ویندن بندے۔ اے آیت میݙا خیال ہے پڑھدے کائنی یا ول ایندے اتے انگل رکھ ݙیندن۔ اللہ آہدے، وتسبحوه بكرة وأصيلا، سویرے وی تے شام وی ہر آن میݙے نبی دا ذکر کریندے رہ ونڄائے۔ کھیڑا صاحبان، اساں نعرہ رسالت لاؤں تاں بندے وت ڳاٹے پئے ویندن، اساں لبیک دا نعرہ لاؤں تاں بندے وت ڳاٹے پئے ویندن۔ اچھا، تیݙا اپݨا نصیب ہے، ساݙا اپݨا۔ اپݨا نصیب ہے۔ اساں تاں آہدے ہیں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا دھرم وی توں، میݙا بھرم وی توں، میݙا شرم وی توں، میݙی شان وی توں، میݙا حج زکوٰۃ، صوم صلوٰۃ، مصحف تے قرآن وی توں۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر کمتر احقر ادنیٰ، لا شے لا امکان وی توں۔ نعرۂ تکبیر۔ سبحان اللہ۔ نعرۂ رسالت۔ نعرۂ تحقیق۔ نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ جی، جی، قرآن سمجھ آندا پئے کہ کائنا؟ سمجھ آندا پئے؟ اے ہیوے قرآن پاک، آ کے آپ ݙیکھ گھنو۔ موبائل ٻئے دے چیک کر گھندے وے، قرآن نہیں وے ݙیکھ سڳدے۔ 26واں سپارہ ہے، تساں جیڑھے مسلک دے تشریف فرما ہیوے، چٹی ݙاڑھی کیتی ٻیٹھاں، کہیں تے بڑک نمی مریندا، مندے کڈھ کے میں تقریراں کریندا ہی کائے نہیں، تیاری کر کے آناں، اڳوں رب ڄاݨے تے شاہ عرب۔ کیا بات ہے۔ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ ایندی عزت وی کرائے، ایندی توقیر وی کرائے۔ واہ وے مسلماناں، کݙاہیں عیسائیاں نہیں آکھیا۔ اے اڳوں ونڄو تساں رنگ پور کھیڑا کنے عیسائی برادری ٻیٹھی ہے، انہاں کݙاہیں نہیں آکھیا کہ جناب عیسیٰ ساݙے وانگوں، ساݙے وانگوں۔ اساں حلوہ خور ہیں جیڑھے آہدے او تاں ہے ہی ساݙے وانگوں۔ او مرے حیا کر، تیݙے منہ وچوں تھک نکلدی ہے، محمد دے منہ وچوں نور نکلدا ہے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ تیݙے وانگوں کیویں ہے؟ مرے توں پٹکا پاویں، بندے آہدن پٹکا ہی نہیں پیندا، پتہ نہیں ڳچی وچ نہ گھوگھا آ ونڄس۔ نبی پٹکا چا پاوے تاں اللہ آہدے یا ایھا المزمل۔ او میاں، توں سرمہ چا پاویں تاں بندے آہدن واہ واہ، او ٹکر کھاوݨ دی مشین آ، تیکوں تاں سرمے پاوݨ دا ݙا نہیں آندا۔ تیݙا نبی سرمہ پاوے تاں اللہ آہدے ما زاغ البصر وما طغیٰ۔ صدقے، صدقے، لہراں، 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 اڑ چناب جیویں واہندے نا، جیویں میݙے نال چلو۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ او تئیں عزت کیتی ہی کائے نہیں، تئیں تاں اوکوں اپݨے سما بݨا چھوڑے۔ لیکن میݙے اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی علیہ الرحمۃ، نا، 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 پوری دنیا دیاں مخلوقاں مل ونڄن، ہک انسان نہیں بݨ سڳدے۔ پوری دنیا دے انسان مل ونڄن، ہک مسلمان دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے مسلمان مل ونڄن، ہک ولی کامل دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے ولی مل ونڄن، ہک عالم باعمل دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے عالم مل ونڄن، ہک غوث دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے غوث مل ونڄن، ہک قطب دا مقابلہ نہیں کر۔ جیڑھے ہتھ چیندے وے، ݙاڈھے چنڳے لڳدے وے۔ کیمرہ مین آ، توں تھکا ٻیٹھیں، تیں میچ جتواوݨا ہا اڄ بنگلہ دیش نال۔ سارے کوں کیچ کر میݙا ٻچڑا، اڄ پتہ لڳے چیکر the پتر کیڑھا ہے، نبی دا نوکر کیڑھا ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ میݙی برادری دے علماء کوں چیک نہ کریں، انہیں دا سمݨ ہی عبادت ہے۔ انہیں کوں ݙر ہے کݙاہیں مولوی جعفر رنگ پور کھیڑا تے قبضہ نہ کرے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ پوری دنیا دے غوث مل ونڄن، ہک قلندر دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے قلندر مل ونڄن، ہک تابعی دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے تابعی مل ونڄن، ہک صحابی دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے صحابی مل ونڄن، ہک ابوبکر پاک صدیق دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے صدیق مل ونڄن، ہک نبی دا مقابلہ نہیں کر سڳدے۔ پوری دنیا دے نبی مل ونڄن، ہک رسول دا مقابلہ نہیں کر سڳدے۔ آ ترکڑی چا وا، آ تول چا، ہک پلڑے وچ حجر شجر، بحر و بدر، شمس و قمر، لیل و نہار رکھ چا، ساری کائنات ہک پاسے، ٻئے پلڑے وچ محمد دی ذات ہک پاسے۔ حق ہے۔ جی، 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 سوہݨا خیر البشر کیتا ٹکڑے قمر، آیا چل کے شجر، سئیں دی کیا بات ہے۔ سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ صدقے، صدقے، صدقے۔ سوہݨا، منہ توں کپڑا ہٹا حافظا، کیا تھیا ٻیٹھئیں، تھاݨے وچ آیا ٻیٹھئیں۔ سوہݨا خیر البشر کیتا ٹکڑے قمر، آیا چل کے شجر، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ بھالے جن تے نظر، پڑھن کلمہ پتھر، نبی سئیں دا امر، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ بھائی جان، تیݙے عمامے کوں سلام، تیݙی پڑھائی کوں سلام ہے۔ سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ او ݙو جہاناں دی جس نوں ہے شاہی ملی، رب دے محبوب کوں مصطفائی ملی۔ ݙو جہاناں دی جس نوں ہے شاہی ملی، ݙو جہاناں دی ہے جس نوں شاہی ملی، رب دے محبوب کوں مصطفائی ملی۔ کیوں نہ صدقے تے قربان جاواں اتوں، جیندے صدقے خدا تک رسائی ملی۔ آمنہ دا جگر اتنا ہے تاجور، آیا چل کے شجر، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ جیڑھے اپݨے کم وچ مشہور ہی نہیں، جعفر قریشی اپݨے کم وچ مشہور ہے۔ سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ ہک دفعہ ہتھ بلند کرو۔ سئیں دی کیا بات ہے، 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 سئیں دی کیا بات ہے۔ حاجی صاحب، اے شعر حضور دے روضے تے ریکارڈنگ چا تھی ونڄی، اتھاں پڑھیں تیکوں لطف آسی۔ میں شعر نہیں پڑھدا پیا، میں عقیدہ اپݨا ݙیندا پیاں۔ تے اڄ پرواز مجمع کریسی تاں میں اڳوں تے پڑھساں اے لائن، ورنہ میں نہ پڑھساں۔ میں آہدا کیا پیاں؟ او ہک اشارے تے پتھر وی بھڄدے آون، ہتھ اٹھاوے تاں بادل وی وسدے۔ حق ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ کیا کہنے۔ صدقے۔ ہاں، ساؤنڈ والیا، ݙٹھی ای ول نوکری، ہتھ بلند کر کے۔ ہک اشارے تے پتھر وی بھڄدے آون، ہتھ اٹھاوے تاں بادل وی وسدے آون۔ قبلہ کعبے بݨݨ دا خیال آ ونڄے، فیصلے آسماں توں اتردے آون۔ او نماز دے ہی اندر پھیرو رخ انور، آکھے رب اکبر، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ او پچھاں ݙیہدا ٻیٹھئیں، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ بابر اعظم دی بال مس نہیں پئے کریندے، آمنہ دے لال دے ذکر کوں مس ٻیٹھے کریندے نے۔ ہاں، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ شالا اے ویہڑے حاصلیں دے وسن جنہاں دے گھر نبی نبی تھیندے۔ سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ میرا خیال ہے اڳلا ہک شعر ٻیا ہی پڑھاں گا۔ پڑھاں، پڑھاں، میݙی منت کرو۔ ہاں، پڑھدا پیاں۔ اے میں پڑھدا پیاں، میں پڑھدا پیاں، میں پڑھدا پیاں۔ او جیندا لوگو معنبر معطر بدن، برکتاں والا ہے لعاب دہن۔ حق ہے۔ ماشاءاللہ۔ سبحان اللہ۔ صدقے، واہ، واہ۔ صدقے علماء دی حوصلہ افزائی دا، انہاں دی مسکراہٹ دا شکریہ ہے۔ سویرے مصلے تے بھی میرے واسطے دعائیں ݙیسن۔ ہو جیندا لوگو معنبر معطر بدن، برکتاں والا ہے او لعاب دہن۔ انگلیاں وچوں چشمے جاری تھیون، عظمتاں والا ہے عبداللہ دا چن۔ جاں اٹھے ہک نظر ہووے اتنا اثر ہووے، چل ڳئے شجر۔ سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے، سئیں دی کیا بات ہے۔ ایندی عزت وی کر۔ جنہیں نبی دی عزت کیتی ہے، اوندے جنازے وچ 3 کروڑ بندہ آیا کھڑا ہا۔ جنہیں انھے واہ پیار آمنہ دے لال نال کیتے، بندے انہاں دی قبراں تے ونڄ کے روندے وی ہن تے انہاں واسطے دعائے بخشش وی طلب کریندے۔ وتعزروہ وتوقروہ، ایندی عزت کر، ایندی توقیر کر۔ اساں تاں توقیر دا لفظ ہی نہیں سمجھا۔ اساں تاں ݙاڑھی آلے کوں ݙاڑھا آکھے، اساں تاں مولوی کوں ملا آکھے، اساں تاں عمامے دا مذاق اݙائے۔ اساں کرکٹ میچاں دیاں ٹینشناں لائن، رمضان آندا پئے، کہیں کوں پتہ ہی کائے نہیں۔ ٻیٹھے وے کہ کائے نہیں؟ بڑے اچھے دوست ٻیٹھے وے میݙے، میں تہاکوں کیا آہدا ٻیٹھاں؟ کیا توقیر کیویں تھیندی ہے؟ ایویں جو نبی ویندے پئن، صحابہ کرام پچھاں ہن، ہک چیڑی آئی ہے۔ کیا بات۔ نبی دے سر دا چکر لاوݨ کھڑ ڳئی ہے، پھڑ پھڑاوݨ کھڑ ڳئی ہے، تے چنج نال ہانسلہ صاحب ٻولݨ کھڑ ڳئی ہے۔ نبی اوکوں ݙٹھے، اوں نبی کوں ݙٹھے۔ صحابہ آہدن اساں ݙٹھے، نبی دی اکھ ہنجواں نال تر تھی۔ ول نبی ہوں چیڑی کوں اشارہ کیتے، او نال درخت ہا، اوندی ٹہݨی تے ٻہہ ڳئی ہے۔ نبی پچھوں تے ݙٹھے، 10,000 صحابہ وچوں ہک صحابی کوں سݙے نے، سعد آ، او آہدے جی سوہݨا۔ فرمایا، اے چیڑی تیݙی شکایت کریندی ہے۔ سئیں کیویں؟ فرمایا، ٹیٻک اچ توں ایندے ٻچڑے، ایندے چوزے، ایندے ٻچے چاتی ودئیں، جلدی کر، ونڄ آلھݨے وچ رکھ آ، جے توݨی توں اے چوزے نہ رکھیسیں، ایندے ٻچے نہ رکھیسیں، میں محمد اتھوں ٹرنا ہی کائے نہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی جیڑھے سݨدے ٻیٹھے وے، تہاݙا بڑا شکریہ میݙے ٻچو۔ ہو تہاݙیاں ماواں جیون، ہو تہاݙیاں ماواں جیون، جنہاں دے لال نبی نبی ٻیٹھے کرے۔ سوہݨے چہرے آلیا، حضرت سعد فرمیندن، میں ٹیٻک اچوں چیڑی دے ٻچے چاتے تے میں ٹر پیاں، میں ݙٹھے چیڑی اتھائیں ٻیٹھی رہ ڳئی ہے۔ میں آلھڑے وچ ݙو ٻچے رکھ آیاں تے ول میں ݙٹھے اوہا چیڑی پھڑ پھڑاندی کھڑی ہئی تے نبی مسکراندے کھڑے ہن۔ او وی آہدی کھڑی ہوسی، سئیں دی کیا بات ہے۔ سئیں دی کیا بات ہے، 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 سئیں دی کیا۔ ٹھہر ونڄ، ٹھہر ونڄ، میں ٹھیک ٻیٹھا پڑھدا۔ تہاݙا ٹائم تاں ضائع نہیں کریندا ٻیٹھا۔ اے تاں چیڑی اے۔ انصاری برادری دے چار بندے بھڄدے آئن۔ سوہݨا، سوہݨا۔ آپ فرمیندن جی، سئیں ساݙا اٹھ جیڑھا ہے نا، او بھاڳا تھیا کھڑے۔ سئیں او تاں مڑی ہݨ جیڑھا ہے نا جی، ساکوں ݙر ہے، کݙہیں ساکوں چک نہ پا ݙیوے۔ نبی فرمیندن، ول میں کیا کراں؟ انہاں آکھیا، سوہݨا، تساں ہی کجھ کر سڳدے وے۔ نبی فرمیندن، اٹھ کوں تھی کیا ڳئے؟ سائیں، اے حدیث نہ ہووے، میں مجرم۔ جیڑھا نبی دے معجزے تے شک کرے، اوندا وی 42 ضلعیں وچ پیو کائے نہیں وے۔ توجہ ہے نا؟ لجپال نبی فرمیندن، ول؟ اوں آکھے، سائیں، ساݙے نکے نکے ٻال ہن، ساݙا وݙا حویل ہے، بس جیکوں ݙیہدے بھڄ پوندے۔ آپ فرمیندن، میں ڄلداں۔ نبی ٹر پئن، ٹر پئن، ٹر پئن، ٹر پئن۔ جیڑھے ویلے پہنچن حویلی وچ، صحابہ آہدن، سوہݨا، نہ ونڄو، جانور ہے، جیڑھا کجھ ہووے جانور ہے۔ نبی فرمیندن، جانوریں کوں وی پتہ ہے میں کون ہاں۔ جانوریں کوں وی پتہ ہے میں کون ہاں۔ صحابہ کرام فرمیندن، حضور حویلی وچ جیویں قدم رکھے، آپ اڳوں تے ودھدے ڳئن۔ ہݨ چس میکوں بڑی آسی، جیڑھے سݨدے ٻیٹھے وے تہاکوں وی چس آسی، کیونکہ چرسی کوں سوٹے وچ چس آندی ہے، سنی کوں نبی دے ذکر وچ چس آندی ہے۔ ماشاءاللہ، واہ واہ، واہ واہ، کیا کہنے۔ ہائے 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 ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ وݙا سارا حویل ہا۔ سیدنا ابو بکر صدیق پاک فرمیندن، میں ݙٹھے حضور اٻالھے قدم چاتن، اٹھ آئے، لیکن کمال اے ہے، ول گردن جھکائی آندا ہا۔ اے مسلمانو، خوش تھی ونڄو، میں تہاݙے نبی دی تعریف ٻیٹھا کرینا اوئے۔ اوئے تہاݙے سوہݨے عربی ماہی دی تعریف ٻیٹھا کرینا اوئے۔ اوئے میں بریلوی ہاں، میکوں سزا نہ ݙیو، اوئے انگوٹھے چمݨ دی سزا نہ ݙیو۔ تساں ونڄو ٻالیں دے منہ چمو، میں محمد دا ناں چمدا۔ ہائے خربو دے چور کوں پھانسی دی سزا نہیں ݙیویندی۔ محمد محمد پکینجے گزر ڳئی، احد نال احمد ملینجے گزر ڳئی۔ توں ونڄ پچھ جبریل امین توں وی سائیں، جیکوں ناک نینجے انینجے گزر ڳئی۔ نبی ایویں ٻیٹھے، ساؤنڈ والا پتر، نبی ٻیٹھے، او اپݨی ڳچی لڑکائی آئے، لڑکائی آئے، لڑکائی آئے۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے بختاں والے، اے میݙا کمال نہیں وے، تہاݙی ماواں دے کھیر دا کمال ہے۔ ماواں لڑاکو ہوون نا، قرآن دی قسم ہے، پتر محفلیں وچ یا ممبریں تے لڑدن یا سامݨے مخول بݨا ٻاہندن۔ ماواں چنڳیاں ہوون، پتر پھاسی تے ہی کھڑے ہوون نا، تے آہدن نعرہ تکبیر، اللہ اکبر۔ ہائے ہائے، سبحان اللہ، سائیں سبحان اللہ۔ بس او ایویں گردن لڑکیندا آئے، ول ݙوہیں اپݨے ڄنگھاں زمین تے رکھینس۔ اڳلا جملہ میں اکھ بند کر کے پڑھدا، مظہر باروی، توں کیڑھا سبحان اللہ ٻیٹھا نہیں، توں وی تاں ایویں ہلدا ٻیٹھیں جیویں عزیز میاں قوال ہلدا ہا۔ ہا، توں وچوں وچوں کھیڑا ٻال ہیں۔ جیو، جیو۔ میں صدقے ہوواں، بس او ٻہہ ڳئے، ٻہہ ڳئے، ٻہہ ڳئے، ولوں اپݨا منہ حضور دے قدمیں وچ رکھے تے قبلہ گڑگڑاوݨ پئے ڳئے۔ جلے گڑگڑاوݨ پئے ڳئے، حضور رووݨ پئے ڳئے۔ سر قرآن چاتی ٻیٹھاں۔ میں عیسائیں دا تے سکھیں دا کراڑیں دا ذمہ وار نہیں، میں حضور دے نوکریں دا ذمہ وار ہاں۔ گڑگڑاوݨ پئے ڳئے، ول نبی رووݨ پئے ڳئے۔ ولے وائے، ولے وائے، سوہݨا نبی آ۔ نبی رووݨ پئے ڳئے۔ جلے نبی رنے نا، اپݨے ہوں ویڑے دے مالک کوں سݙے، اورے آ اوئے۔ میں کہ جی سائیں۔ فرمایا، 15 سال تہاݙی خدمت کیتی ہے؟ جی سائیں۔ فرمایا، ول ہݨ اے ٻڈھڑا تھی ڳئے؟ جی سائیں۔ فرمایا، ول ایکوں ٹائم تے گھاہ نہیں وے سٹیندے؟ انہیں آکھیا، تہاکوں کئیں آکھے؟ فرمایا، ہیں آکھے۔ ہائے ہائے۔ میں ایں موضوع کوں جتنا ودھاواں ودھا سڳداں۔ پر میں تاں ݙٹھے تساں درختاں دے تلے ٻیٹھے ٻیٹھے صحابہ کرام نال ویندے پن۔ میݙے لجپال نبی، باکمال نبی دے سامݨے ہک ٻکریاں چراوݨ والا آجڑی آ ڳئے، تلہڑ چاتی ودا ہا۔ تے لوکیں کنے پچھدے، "اے کون ہے؟ اے کون ہے؟" کوݨ ہے؟ صحابہ آہدن، تیکوں کیا؟ اوں آکھیا، یار، میکوں کجھ کائنی، لیکن ایہے جیہاں میں سوہݨا ݙٹھا کائنی۔ صحابہ مسکرا کے آہدن، آجڑی آ، تیݙی دوڑ ہے جنگل تک، اے نبیاں دا نبی ہے۔ او ول ایویں نیڑے تھئے۔ تہاکوں پتہ ہے جیڑھے آجڑی ڄٹ دے ہوندن نا، اے کیوں کہ چنانچہ کھنگورے شنگورے نہیں مریندے، سدھی ڳالھ کریندن۔ او آکھے، ہیں سئیں، تساں ہیوے اللہ دے نبی، ول ہک کم کرو چا، میں کلمہ پڑھداں۔ نبی فرمیندن، کیڑھا؟ آپ نے فرمایا، کیڑھا؟ او آکھے، او جیڑھا درخت کھڑے نا، اوکوں سݙو، او آوے، میں کلمہ پڑھداں چا۔ نبی فرمیندن، آوے؟ آکھے، جی ہا سئیں۔ نبی ایویں اشارہ کیتے۔ اسد بندے سبحان اللہ آہدے ٻیٹھن، مگر میݙے کنے ݙر کے نہ آکھائے، میں کجھ کائنی، میں نبی دا نوکر ہاں، کمی ہاں، میراثی ہاں۔ اے موالی ہیوے، حلالی ہیوے، تساں خوش تھیوائے، اوندے در دے سوالی ہیوے۔ نبی اشارہ کیتے حاصلہ صاحب، او درخت اپݨا منڈھ چھوڑے، ول ایں تھئے، ول ایں تھئے، ول او ٹرݨ پئے ڳئے۔ او آجڑی ایویں کھڑا، اوں سوٹی سٹ گھدی ہے، او ݙیہدا کھڑے۔ جیڑھے ویلے نیڑے آئے، میݙا نبی فرمیندے، اے ہݨ اے آکھے میں نبی ہاں یا کلمہ پڑھدا ہی؟ سیفی صاحب، اوں آکھے، سئیں، اے آکھے چا۔ میݙے نبی حالی آکھیا کائنا ہا، صرف اشارہ کیتے۔ مظہر باروی، اوں آکھے، انت حبیبی، انت نبی، انت رسولی، تو میرا رسول ہے، تو میرا حبیب ہے، تو میرا نبی ہے۔ ایندا مطلب اے ہے، وتعزروہ وتوقروہ وتسبحوہ۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ 16 منٹ ٻئے بچائی ٻیٹھاں۔ سبحان اللہ۔ نبی دی عزت کرو۔ آمین۔ میں سر مدینے وچ وݙے وݙے صحابہ اور سارے صحابہ جنتی ہن۔ سارے آکھو جنتی ہن۔ نہیں، آپس دی ڳالھ ہے، ٹکے دے بندے ہیں اساں، اساں اپݨے آپ کوں جنتی سمجھینے ہیں۔ بے شک۔ چھی کلمہ پوریاں نہیں آیاں۔ ہیں؟ تے جنہاں حضور کوں ݙٹھا ہا، اوندے بارے وچ ساݙا منہ پکدے، او وی تاں جنتی ہن۔ اللہ انہیں نال وعدہ کیتے نا بھائی۔ بس ٹھیک ہے کاکا، ضروری نہیں ہوندا۔ سبحان اللہ۔ کوئی مٹھاس ہی پیدا کرو، اللہ رنگ لاوے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سارے میرے نبی دے صحابہ جنتی۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ، تو ہی عین نور تیرا۔ آؤ میں ہک اوں صحابی دا ذکر کرینا جیندا وطن ایران ہا۔ اللہ۔ ہݨ تیݙی فرمائش توں آندا پیاں، توں پیسے پیا سٹیں۔ اصل ہے توں سیاݨا ٻہوں تھی ڳئے۔ سبحان اللہ۔ اوئے ہوندے سیاݨے ہن جیڑھے نبی دے نوکر ہون۔ بے شک۔ اللہ اکبر۔ چلو اڄ دا موقع ہے نا۔ چلو ماشاءاللہ۔ پیسے میݙے اتے سٹیندا پئیں، بندے حیران تھئے ٻیٹھن۔ آؤ چا گھنو جیڑھے میں پلاٹ گھنساں او۔ کیا بات۔ ہائے ہائے ہائے۔ پڑھاں؟ وطن ایران ہا۔ چار دفعہ حضور دی خاطر رلیا، ترائے دفعہ وکیا، آخر کار مدینے آ ڳیا۔ ول جیندے کنے کم کریندا ہا، او یہودی ہا۔ تے اے چاڑھے ہن، چاڑھا سمجھدے وے؟ کیڑھا ہوندے؟ چاڑھا کیکوں آہدے؟ شکر ہے، عزت رکھوئی وے۔ انہیں کوں نہیں وی آندا جیڑھے سرائیکی صوبہ بݨاؤ، سرائیکی صوبہ بݨاؤ۔ تہاݙے کنے سڑکاں بݨدیاں نہیں، صوبے بݨدے۔ کھجے تے چاڑھا۔ کمند دی میں ٻدھی کھڑے ہن۔ میں ایندا ناں بعد اچ چیساں۔ اے میں ڳالھ اتھاں کائنی کیتی جیڑھی تساں سݨی ہے۔ اے کھڑے ہن تے بس تلے ایویں ݙو بندے ڳالھ کیتی۔ انہاں کہ یار کوئی نویں ڳالھ سݨی وے؟ انہاں کہ کیڑھی؟ انہاں کہ مدینے وچ ہک نبی آ ڳئے۔ اے ہݨ پنڈوں چݨدے کھڑن۔ اے نہیں ٻڈھڑے، کمند وی لئی کھڑن۔ انہاں کہ نبی آ ڳئے، ٻیا آہدے یار ݙٹھا مائیں ہے، سݨیے، ݙٹھے میں ہا بڑا سوہݨا۔ او پہلے آکھے مرے ݙٹھا تاں ہئی، الایا وی ہئی۔ اوں آکھے، الایا تاں کائنی میں۔ اوں آکھے، ول کݙہیں ٻول، جیویں اتوں سوہݨا ہئی، ایویں وچوں ہی سوہݨا ہئی۔ اوں آکھے، اچھا، اوندا ناں کیا ہے؟ اوں آکھے، ناں کیا ݙساواں؟ زمین آلے تاں اوکوں محمد آہدن، آسمان آلے احمد آہدن۔ سلیمان فارسی اتے کھڑا ہا تے قبلہ سݨی ودا ہا، سمجھی ودا ہا، عبرانی زبان کوں وی ڄاݨدا ہا۔ اتھاؤں جو ٹپ مارے سی تلے، ٻڈھڑا آہدے، کتھاں ہے، کتھاں ہے؟ اوئے، او کتھاں ہے، کتھاں ہے؟ انہیں آکھیا، او مسجد نبوی وچ ہے۔ جوان ڳئے، کلمہ پڑھے سی، ہا ایران دا، ول واپس آئے تاں سلیمان فارسی بݨیا آیا ہے۔ وتعزروہ، تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، مالک تہاݙی خاندان کوں آباد رکھے۔ ہک ہوندے پاوݨا، ٻیا ہوندے ٹھمکاوݨا۔ سر اساں پاتا ہے، اساں ٹھمکایا کائنی۔ اللہ آہدے رمضان مہینہ ہے کمائی کرݨ دا۔ تساں ڄلو ذخیرہ اندوزیں کوں ݙیکھو، او 50، 50 ٻوریاں کھنڈ دیاں گھر رکھی ٻیٹھن۔ بھئی ٻیا کہیں کوں نہ لٹیسوں، روزے دار کوں لٹیسوں۔ جنرل سٹور آلا چاہ دیاں پتیاں رکھی ٻیٹھے، کوئی نہیں جھلیندا۔ اللہ آہدے رحمت لٹو، اے نبی دی امت کوں ٻیٹھے لٹیندے۔ اساں سر پاتے، اساں ٹھمکایا کائنی۔ جیڑھے ویلے سلیمان فارسی پاک نبی دا کلمہ پڑھے، ہا ٻڈھڑا، ول کریندا کیا ہا؟ کلمہ پڑھے سی، ٹھمکایا وی سی۔ ول جیلے حضور ٹرن ہا نا، اے پچھوں ایویں ایویں سر جھکا کے ٹردا ہا۔ ول جتھاں جتھاں نبی قدم رکھے ہا، ول نشان لیندا ہا۔ ول پتہ کریندا کیا ہا؟ سبحان اللہ۔ اے کریندا کیا ہا؟ نبی دے پیریں دے نشانیں دے نال ٻہہ کے ݙوہیں ہتھ زمین تے رکھیا، اپݨی ݙاڑھی دے نال حضور دے پیریں دے نشان صاف چا کریا۔ کوئی پچھے ہا، سلیمان کیا کرینئیں؟ او آہدا ہا، یار میں چاہناں حضور دے پیریں دے نشان تے کہیں کافر دا نشان نہ آوے۔ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ کوئی سݙیندے بشر، کوئی سݙے جادوگر، اوندی اپݨی نظر، ساݙی اپݨی نظر۔ کوئی سٹیندا ہے چم، کوئی کریندے ستم، او کریندا صبر، اوندی اپݨی نظر، ساݙی اپݨی نظر۔ اپݨی اپݨی نگاہواں دے ہن فیصلے، کوئی رویندا ودے، کوئی منیندا ودے۔ اوندی کیا بات ہے جیڑھا رو رو کرئیں نال ݙاڑھی دے جھاڑو ݙیندا ودے۔ لطف آندا پئے؟ کوئی 10 ہک منٹ ٻئے میکوں ݙیو چا۔ ٹھیک ہے، 10 وڄ کے 50 منٹ تھی ڳئے، 10 منٹ بقایا ہے۔ میں تہاکوں اڄ او ڳالھ سݨویناں، اے جیڑھی ہݨ بھائی جان ویسن عمرے تے، ول اے باغ ونڄ ݙیکھسن، اتھاں حالی وی باغ دے نشانات موجود۔ کیا بات ہے۔ شاباش۔ تھوڑا ایکو کم کر ݙے ٻیا۔ تہاݙا ساؤنڈ ٻہوں فرسٹ کلاس ہے، ٹیلنٹڈ بندے ہیوے، اپݨے کم نال ہی میں دلچسپی رکھی کرو۔ ماشاءاللہ۔ کم ساݙے ملک وچ تھوڑا کائنی، ہݙ حرامی ٻہوں ہے۔ بے شک۔ 20، 20 ڈبے ہوسن، آواز ہوسی کائنا، اوکوں آواز ݙیو، او ݙند پٹ کے ٻہہ ویسی۔ ڈبے 20، 20 ہن، اوکوں چلاوݨ دا ݙا ہی نہیں آندا۔ او دل وچ سوچیندے، بس اے جنریٹر جو تیل کہیں طرح میں کڈھ گھناں ہا، مولوی جان چھوڑے ہا۔ اے کم دلچسپی آلا ہی وے، سر رزق نہیں وے مکدا۔ بندہ ممبر تے ہووے تاں او وی محنت کرے، ممبر کہیں مقام تے ہیوے، تہاکوں سعودی دبئی ونڄݨ دی لوڑ نہیں۔ میݙا قرآن تے ہتھ ہے، ساݙے ملک جیہاں کوئی ملک کائے نہیں۔ اے ملک سبحان اللہ، اے ملک سبحان اللہ کیوں نہ ہووے، اے آیا ہی رمضان اچ ہا نا۔ ایں واسطے رمضان اچ بندے لٹیندن نا، سرکاری آفیسر وی آہدن رمضان اچ بݨیا ہا، چلو اساں ہی لٹ گھنوں اینکوں۔ ہائے ہائے۔ ہک ݙیہاڑ اس سیدنا سلیمان فارسی۔ اچھا، حضور ایندے اتے اتنا خوش تھن۔ تساں کتنا داد ݙیسو؟ اتھاں چدھڑ صاحبان آئے ٻیٹھے ہوسو، کھیڑے صاحبان آئے ٻیٹھے ہوئے، ہانسلے ٻیٹھے ہوئے، میں قریشی ہاشمی ہاں، چلو ساریاں کوں چھوڑو، میں قریشی ہاشمی ہاں۔ میݙے نوکر ہووے 20 سال کنے میݙے نال، او میݙی خدمت کیتی ہووے، تے ہووے قوم دا بلوچ، میں اوکوں قریشی بݨا سڳداں؟ میݙی برادری میݙا نک نہ بھن ݙیسی؟ او نوکر تیݙا، اے کیݙوں قریشی آ ڳئے؟ کیا مصطفیٰ کریم دی وفا ہے۔ ٻڈھڑا سلیمان جو حضور دا نوکر بݨے، آپ مونڈھا پکڑ کے آہدن، سلیمان منی اہل بیت، سلیمان میݙی اہل بیت شامل تھی ڳئے، ایندا خیال۔ ہک ݙینہوار سئیں ایہو سامݨے ٻیٹھے، مسجد نبوی ہے، تے سلیمان فارسی روندا ٻیٹھے۔ اے سمجھدار ہی ٻہوں ہا۔ اے خندق آلی جیڑھی جنگ تھئی ہے تے خندق کھدواوݨ واسطے اے سجیشن we حضرت سلیمان فارسی پاک ݙتی ہے۔ آپ روندے ٻیٹھن۔ فرمایا، وا سلیمان، پر روندا ٻیٹھا ہیں؟ جی سئیں۔ او خیر ہے؟ جی ہاں، خیر ہے۔ تے روندا کیوں ہے؟ او سئیں بس ایویں۔ وائے ایویں نہیں۔ میں امتی نال ایویں پیار کرینا جیویں ہک پیو اپݨے پتر نال پیار کرے۔ سر، تساں رمضان شریف آندا پئے، مصلے سنبھال گھنو، اپݨے رب کوں منا گھنو۔ او منیجݨ واسطے تیار ہے، اساں منیندے ہی نہیں سے۔ اے ساݙا بہاول پور کھڑے وے، میں ڳالھ کریندا پیا، منہ وچوں آ ڳئی ہے، میں ضرور کرینا، مطلب کہ کوئی اثر تھیوے۔ چنڑ برادری دی علامہ صاحب ہک تریمت ہئی، اپݨے گھر والے نال او ست حج کر رہی۔ کتنے آ سر؟ اچھا، ہئی جو ڄٹی مئی، ڄٹی مئی تے ڄٹی مئی ہوندی۔ او ہر ویلے گھر والے کوں آکھے، ملکا، میں ست دفعہ ڳئی ہاں، حضور تاں میکوں دیدار نہیں کرایا۔ میکوں تاں دیدار نہیں کرایا۔ او چنڑ آکھے، ہݨ ایکوں کیویں سمجھاواں؟ جیلے آکھ آکھ کے اوندے کن پک ڳئے نا، اوں آکھیا، چلو ایکوں، ایندا میں بندوبست کرینا۔ حجاݨی کوں نال ٻلہا کے چلہاݨے وچ آہدے، حضور کوں ݙیکھݨا چاہنی؟ اوں آکھیا، کیوں نہیں میں ݙیکھساں، ست دفعہ ڳئی ہاں، میں ݙیکھݨا چاہنی ہاں۔ اوں آکھیا، ہک کم کر۔ اوں آکھیا، کیڑھا؟ اوں آکھیا، توں کنوار بݨ، مہندی لا، رتے کپڑے پا، اپݨے کمرے کوں سجا، توں سیج تے ٻہہ، توں درود پڑھ، حضور دیدار کریسن۔ سمجھدے ٻیٹھے وے میݙے مارکا؟ اوں آکھیا، ٹھیک ہے۔ اوں سئیں مہندی لئی چا، رتے کپڑے پاتے چا، سیج بݨا کے ٻہہ ڳئی۔ چنڑ صاحب تھوڑے جیہے ذہین فطین ہن، نال ہا گھر آلی دے بھراویں دا گھر، ست بھرا ہن، انہیں کوں آہدے، ڄلو بھیݨ دے لچھݨ ݙیکھو، او کنوار بݨی ٻیٹھی وے۔ او تاں سئیں چوے ہن۔ انہیں ݙٹھے، انہیں کہیا، اچھا، ہݨ پوتریں آلی تھی کے کنوار بݨی ٻیٹھی، ول توں مہندیاں لئی ٻیٹھی، ست حج کر رہی ہیں۔ ݙیکھ، ݙیکھ، ہݨ بنڈری بݨی ٻیٹھی۔ انہاں جیلے ڳالھیں کیتیاں نا، ارمان لڳا، اوکوں ارمان لڳا۔ او جیلے ٹر ڳئے، او اتھائیں سیج تے ٻیٹھی تے مدینے دو منہ کر کے آہدی ہے، زہرا دا بابا کیا تھی پووے ہا، توں میکوں دیدار کراویں ہا، میݙے بھراواں تاں میݙے نال اٹیکا نہ مارن ہا۔ حالی وی کجھ بندے نہیں وے سمجھے۔ شاید میں جلدی وچ پڑھ ڳیاں، تساں نہیں وے سمجھے۔ سر کیوں یئیں یئیں کریندے وے لوکاں دے سامݨے؟ مصلے تے ٻہو، ذرا وچوں ٻولو نا۔ رناں مناوݨ دا طریقہ ہور ہے، سوہݨے کوں مناوݨ دا طریقہ ہور ہے۔ یاریں کوں مناوݨ دا طریقہ ہور ہے۔ او پیٹی منگدن، او خرچہ منگدن، ہوٹل دا کھاݨا منگدن، رب اے چیزاں نہیں منگدا۔ کاکا سئیں تیرے ہنجوں دی قسم، اوندے دل وچ آئی ہے۔ آہدی ہے، اچھا یا رسول اللہ، ہݨ تساں منہ چا ݙکھاؤ ہا میں نماݨی کوں۔ تے میݙے بھرا میݙے تے بڑک مارن ہا، کل تک حجاݨی، حجاݨی آہدے رہ ڳئن، اڄ کیا آکھن؟ ایویں روندیں روندیں ستی جو ہے، سرکار دیدار کرا ڳیا۔ ایویں جیلے روزہ رکھو، تریہہ لڳے، پیاس لڳے، بکھ لڳے تاں لوکاں دے اڳوں ٹوں ٹوں نہیں کرݨی، مصلیٰ وچھا کے ٻہہ ونڄݨے، اللہ سئیں ہاں، بس ہݨ مہربانی چا کر، رکھی تاں ٻیٹھاں روزہ، بس ہئی ہڑتال، توں آپ کرم نوازی۔ بندگی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا خود بندے سے پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ وے سلیمان جی، کیوں روندا ٻیٹھا ہیں؟ اوں آکھے، سوہݨا، روندا ہیں واسطے ٻیٹھاں، چار دفعہ تیݙی خاطر میں وکیاں۔ ہݨ جیندے کنے آیاں، میݙا خیال ہے میکوں موت ہی ہوندے کنے آسی۔ چھڑیندا او نی، تیݙے بغیر میں رہندا نی۔ روندا ٻیٹھاں، اتھائیں مر کھپ ویساں۔ کیا تھی پووے ہا، میں تیݙے قدمیں وچ مراں ہا۔ نبی اپݨی جا توں اٹھن، متھا چم کے آہدن، ٻڈھڑا سلیمان، ونڄ اپݨے مالک کنے پچھ، تیکوں وچیندے؟ اوں آکھے، میکوں کون گھنسی؟ فرمایا، جیکوں کوئی نہ گھنے، اوکوں میں محمد گھنساں۔ صدقے، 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 صدقے۔ اے پتہ ہا حضور آپوں نہیں ٻلیندے، جے توݨی او ٻلواوے نا۔ قرآن دی قسم ہے، جوان ٹر پئے، جیڑھے ویلے ڳئے، او وݙا سردار ہا، تے سردار ست اٹھ بندے نال جے توݨی ٻاہون نہ، انہیں کوں چین نہیں آندا۔ اوں آکھے، خیر ہے ٻڈھڑا، اڄ کاوڑیا ودا ہیں۔ اوں آکھے، ٻئی ڳالھ چھوڑ، میکوں وچینیں؟ اوں آکھے، تیکوں وچیناں، او تیکوں گھندا کون ہے؟ تیݙے وچ طاقت ہے کائنا، ٻڈھڑا ہیں، تیکوں کون گھندے؟ او مسکرا کے فرمیندے، جیندا کوئی نہیں ہوندا وارث زہرا دا بابا ہے۔ نال آلے ٻیٹھے ہن، انہاں آکھے، ڳالھ پکی ہے، توں ایندی ایسی قیمت لا، چنڳا بندہ ہے، ایران وچوں آئے، امانت دار ہے، پیسے، اللہ قبول فرماوے، امانت دار ہے، نالے جیڑھا کم لینے ٻڈھیپے وچ ہی پورا کریندے، ایہو جیہاں بندہ ملسا کائنا، توں ایویں کر، ایسی ایندی قیمت لا، او گھن ہی نہ سڳے۔ انہاں سئیں قیمت لائی۔ انہاں آکھے، سلیمان اورے آ ول، تیݙا سودا کرینے ہیں، تیکوں اساں وچینے ہیں۔ ونڄ اپݨے نبی کوں آکھ، اے جیڑھا رقبہ پئے نا، اے رقبہ، اے سامݨے رقبہ پئے، اتھاں 300 کھجور لاوے، ول اوندا پہلا اویا جیڑھے ویلے آسی، تیکوں آزاد کریسوں، اوندے نال نال ہک پا سونا ہووے، 2 کلو چاندی ہووے، اساں تیکوں رہا چا کریسوں۔ ہݨ حضرت سلیمان فارسی سرکار ٹر پن حضور اکرم کنے۔ ہݨ تہاݙا ذہن ہے میں پڑھاں؟ جیڑھے ویلے آقا دی بارگاہ وچ پہنچے، آہدے، مہ جبین، خیر اے، تساں اے کم نہ کرو۔ نبی فرمیندن، کیہڑا؟ آہدے، آقا، میݙی آزادی دا، بس تیکوں آ کے شام سویرے تیݙا چہرہ ݙیکھ گھنساں۔ نبی فرمیندن، اے ݙسا، تیݙے مالک یہودی تیݙا ریٹ لائے کہ کائنا؟ اوں آکھے، سئیں، ریٹ لائے سی۔ فرمایا، تے ٻلیندا کیوں نوی، کیڑھا ریٹ؟ اوں آکھے، سئیں، ہک پا سونا منگدے، 2 کلو چاندی منگدے، 300 کھجوریں دا باغ منگدے۔ نبی فرمیندن، بس؟ تساں تائید فرمائی ہے، تہاݙا شکریہ۔ ہݨ داد نہیں منگݨی، تہاݙے کنے دعا منگݨی ہے۔ نبی فرمیندن، بس؟ اوں آکھے، سوہݨا، ہک کھجور 7 سال بعد ݙوکا ݙیندی ہے، میں کݙݨ آزاد تھیساں؟ نبی فرمیندن، نہ گھبرا، اڄ ݙینہوار کیا ہے؟ آہدے، مہ جبین، اڄ ٻدھ ہے۔ فرمایا، اڳلے ٻدھ سویرے سویرے توں آزاد تھی کے ساݙے کنے آ ڳیا ہوسیں۔ واہ واہ واہ، ماشاءاللہ۔ میݙے مہربانو، سویر تھئی ہے، ہک رات گزر ڳئی ہے، سچیندا ٻیٹھے ݙینہواراں چھی رہ ڳن تے کم ترائے رہ ڳن۔ بس سچیندا ٻیٹھا ہا، اچانک مدینے دے کنارے وچوں ہک صحابی آئے، جیڑھا وݙی مرغی دا انڈا چاتی ودا ہا۔ آہدے، سرکار، تحفہ ݙیوݨ آیاں۔ نبی مسک کے فرمیندن، سلیمان، پٹکا ذرا اورے کر، تیݙا اساں کم کرݨ شروع کر ݙینے ہیں۔ اللہ اکبر۔ شوکت مجمع اڄ کیویں ٻیٹھا سݨدے، سبحان اللہ۔ اڄ رحمت وسدی پئی ہے۔ میݙے نبی فرمائے، اپݨا پٹکا ݙکھال۔ اوں پٹکا ݙکھائے۔ نبی او انڈا چا کے ایندے پٹکے دی چنڈ اچ رکھے۔ ول میرے نبی نے سبحان اللہ۔ ول میرے نبی نے اپݨے لعاب نال ہوں انڈے کوں لائے چا، ول ایویں نکی جھئیں ڳنڈھ ݙے کے نبی فرمیندن، ونڄ، میں نبوت دی اکھ نال ݙیہدا ٻیٹھاں، ست یہودی تیݙے مالک نال ٻیٹھن فلاݨے درخت تلے، توں کجھ نہ آکھیں، اے بس چئی ونڄ تے لڑکائی ونڄ، او پچھسن اکھیں آپ کھولو چا۔ ٹر پئے سلیمان، راضی جو تھئے رب رحمان، خوش تھئے نبیاں دا سلطان۔ او میاں جیڑھے ویلے باغ اچ پہنچے، انہیں آکھے، خیر ہے سئیں، اڄ تاں جھلیندے ہی نہیں وے۔ اے کیا چاتی ودے وے، اے کیا چاتی ودے وے؟ آپ فرمیندن، اے گھنو ݙیکھو چا۔ انہیں وچوں یہودی ایویں اٻاہلا تھی کے، حاصلہ صاحبان، ایویں جو آپ دے پٹکے دی چنڈ دی ڳنڈھ کھولی سی، کیا ݙیہدے؟ ہک پا خالص سونا ہے۔ واہ واہ، ماشاءاللہ۔ صدقے، صدقے، صدقے۔ خالص سونا ہے، خالص سونا ہے۔ بس جوان رو کے آہدے، یار، پا منگے می، کوئی دھڑی کھن تاں منگاں ہا، کوئی مݨ کھن تاں منگاں ہا۔ رات گزری ہے، ٻئی ݙینہوار آئی ہے۔ سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نال ٻیٹھن۔ نبی فرمیندن، سݨا وے میاں، ول سونا پہنچے کائنا؟ جی آ سئیں، جی آ پہنچ ڳئے۔ فرمایا، ٻیا کیڑھا کم ہے؟ آہدے، آقا، ݙینہواراں پنج رہ ڳن تے کم ݙو رہ ڳن۔ نبی فرمیندن، کیڑھے؟ آکھے سئیں، ہک تاں 2 کلو چاندی، ݙوجھا 300 کھجور دے باغ۔ آپ فرمیندن، ایویں کر، مسجد نبوی وچ ٻوہاری چا ݙے، جتنا مٹی ہووے چا آ۔ سلیمان فارسی ایویں مٹی چاتی ہے۔ میݙے نبی قرآن دیاں کجھ آیتاں پڑھ کے اوں مٹی تے چا رکھی ہے، لا کے ہتھ مبارک ول ڳنڈھ ٻدھی نے۔ فرمایا، کل ست ٻیٹھے ہن، اڄ 11 یہودی ٻیٹھے نی، پہنچ ونڄ۔ ایویں جو ڳئے سلیمان فارسی، انہیں وچوں ہک یہودی کھکھاڑ ہا۔ اوں آکھے، اڄ وت نویں شے ہے، اڄ کیا چاتی ودئیں؟ آپ فرمیندن، ݙیکھو چا، ݙیکھو چا، ݙیکھو چا۔ جیڑھا نہ ٻولے، گھر ونڄ کے آکھے، اماں، اڄ میں نبی دے ذکر اچ ٻولیا ہی کائنی۔ آ مولوی تن دا زور لائے، مائی ٻوتھی سی کیتی ہے، او ای آکھسی، چنڳا کیتئی، چنڳا کیتئی، میں قربان تھی ونڄاں۔ جیڑھے ویلے لجپال نبی دے نوکر سلیمان فارسی ایویں جو قبلہ، ایویں ڳنڈھ کھولی اے، کیا ݙیہدے؟ 2 کلو خالص چاندی اے، 2 کلو خالص چاندی اے۔ چاندی آئی اے، ول پریشان تھی ڳن۔ انہاں آکھے، ہݨ تاں ول باغ لڳسی، باغ لڳسی۔ قبلہ، ݙینہوار ہئی اتوار دی۔ نبی فرمیندن، یا علی، علی دے ناں تے داد گھٹ ݙیندے وے، یا اونویں کوئی سنگھڑی پئے ویندی ہے تہاکوں؟ علی دا ذکر عبادت ہی وے۔ آ ونڄݨا ملاح نال دریا پار کرݨا تے ملاح نال لڑائی کرݨا، اے بے وقوفی ہے۔ ونڄݨا جنت تے علی دا ذکر نہ کرݨا، اے وی بے وقوفی۔ واہ، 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 واہ۔ صدقے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت علی مولا ڳن مدینے دے شہر چوں، ڳٹکاں ڳولݨ ڳن۔ کئی آکھے سئیں ڳٹکاں تاں بھیݙاں کھا ڳن، کئی آکھے سئیں دنبے کھا ڳن۔ حضور کنے آئن، حضور فرمیندن، ایویں کر یا علی، ایویں کر، جتھاں کھجور دا باغ ہووے، اݙاہیں ونڄ، بھاویں سڑی ہوئی ملے، بھاویں کاݨی کھجور ملے، بھاویں ادھی ملے، توں چا آ، سلیمان دا کم کرینے ہیں۔ میں قربان تھی ونڄاں، علی مولا 300 کھجوراں چا آئن، ہݨ میݙے نال ڄلو ہے۔ اے تاں ونڄ کے ݙیکھسی تے اساں ونڄݨا ہے۔ جے قسمت وچ پھیر کائنی تے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائنی۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت سلیمان فارسی ٻیٹھن، مولا علی علی سرکار، اسد رؤف کریمی، اللہ تیݙے بابے جانی دی بے انتہا بخشش فرماوے۔ جیڑھے قبرستان اچ سارے قبریں آلیاں دی قبریں کوں اللہ نور آلا بݨاوے۔ جیڑھے ویلے آپ ڳن، 300 ڳٹکاں چا آئن۔ آپ فرمیندن، سلیمان، جی سوہݨا۔ فرمایا، ہݨ مشکی دا پاݨی دا بھر آ۔ سئیں میں بھر آناں۔ فرمایا، ہݨ بھر رہی نا، ہݨ جلدی کر، بیلچہ چا، او جتھاں جتھاں میں ڳٹک سٹݨی ہے نا، اتھاں نکیاں نکیاں کیاریاں بݨا آ۔ کئی کاوڑے ٻیٹھے وے، کیاریاں ہی آہدے وے یا کیاریاں آہدے وے، کیاریاں آہدے وے۔ توں کتھاں بݨیندا ہوسیں، کم کریں تاں تیری اے حالت ہووے ہا۔ کھلو، نبی دے ذکر اچ آئے ٻیٹھے وے۔ اے تاں ٹینشناں دور تھی ویسن، تبرک ہی آ ڳئے وے۔ حاصل صاحبان ہر کم ٹائم تے کریندن، اللہ انہاں دی حیاتی رکھے۔ قبلہ جیڑھے ویلے حضرت سلیمان فارسی جیڑھے ویلے کیاریاں بݨاوݨ ڳئے نا، اسد رؤف تے او یہودی ہن نا، ہک ٻئے کوں عرقاں ٹھوک کے آکھن، ݙیکھ، جھلیندا نی، جھلیندا نی، جھلیندا نی۔ 300 نکے نکے کھݙے آپ نے مارے، ول واپس آئے۔ آپ نے فرمایا، سلیمان، ہݨ مشکی دا پکڑ، علی توں ڳٹکاں پکڑ۔ میں آقا حکم۔ فرمایا، میں ہوساں اڳاں، توں ہوسیں درمیان اچ، پچھاں ہوسی سلیمان۔ آقا میں کیا کریساں؟ فرمایا، میݙا کم ہے ڳٹک کھݙے وچ سٹݨی، توں ہیں ابو تراب۔ ہائے، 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 سبحان اللہ۔ توں ہیں ابو تراب۔ تراب دا معنی ہے مٹی کا باپ۔ توں مٹی ڳٹک دے سٹیندا ونڄیں، تے سلیمان توں ول پچھوں پاݨی سٹیندا ونڄیں۔ رنگ پور کھیڑے آلیو، جلے اتھوں گزرو، کم از کم ایں گھر واسطے دعا کرائے۔ اڄ تساں اکھیں دے سامݨے باغ لڳدا ݙیکھو، اگر تہاݙی اکھیں وچ غیبت نہ ہووے، تہاݙی اکھ وچ حیا ہووے، تاں تہاکوں 3 منٹ وچ باغ لڳدا نظر آسی۔ اللہ واحد دی قسم ہے، حضرت سلیمان پچھاں، ولیاں دا سلطان اوندے کنے اڳاں، تے نبیاں دا سلطان صاحب قرآن اڳاں۔ نبی ڳٹک رکھینن، علی مٹی پینن، سلیمان فارسی پاݨی لیندن۔ اے تریے ہستیاں چلیاں ڳئن۔ ہݨ وݙا یہودی جیڑھا ٻیٹھا اوں آکھے، ہݨ سلیمان ڳیا، ڳیا۔ ہک سازشی ٻڈھڑا ٻیٹھا اوں آکھے، ایویں ڳیا، سونا آ ڳئے، چاندی آ ڳئے، کھجور لڳسی تاں پتہ لڳسی۔ اوں آکھے لڳ ویسی۔ اوں آکھے میں راتی رات ڳٹکاں ہی کڈھ گھنساں۔ اوں ڳٹکاں کڈھ گھدن، کہیں کوں پتہ نہ ہا۔ لیکن جلے ٻدھ دی سویر آئی ہے، سلیمان فارسی پاک بلال دی اذان ویلے اٹھے۔ جلے ڳئے باغ اچ، کیا ݙیہدے؟ کیا ݙیہدے؟ کیا ݙیہدے؟ اڄ او ٻولے جیندے نال زہرا دا بابا قبر اچ ٻولے۔ بھائی کیا بات ہے تہاݙی۔ جیڑھے ویلے ڳئے باغ اچ، کیا ݙیہدے؟ او میاں چھوڈے وی لڳ ڳئن، بھوترے وی لڳ ڳئن، اوئے کھجیاں وی لڳ ڳئن، پنڈ وی تیار ہے، بلکہ پنڈ لہݨ واسطے بے قرار ہے۔ قبلہ حضرت سلیمان فارسی کپڑے چا کے، ہک جوڑا چا کے آ ڳئے، آہدے آقا پنڈ آ ڳئی ہے۔ فرمایا نہ، ایویں نہ، علی بھیڄیساں، علی بھیڄیساں، تیکوں آزاد کرویساں۔ حضرت علی ڳئے، دروازہ کھڑکائے سی۔ اوں آکھیا جی سئیں، تساں کیویں آ ڳئے وے؟ تساں تاں جݙݨ دا خیبر اچ ساݙی مونجھ کٹی ہے، ساݙے ٻال ہی ݙردن، تساں ساݙے دروازے تے کیویں آئے وے؟ کیویں آئے وے؟ آپ نے فرمایا سونا مل ڳئی؟ اوں آکھیا جی ہا۔ فرمایا چاندی مل ڳئی ہے؟ جی ہا۔ فرمایا کھجور ہی مل ڳئی؟ اوں آکھیا جی ہا۔ فرمایا سونا تیݙا، چاندی تیݙی، کھجور تیݙے، ٻڈھڑا سلیمان ساݙا۔ اوں ایویں ٻاہر جھاتی پاتی ہے، علی دے پیریں وچ ڈھٹھے۔ آہدے ہݨ ایویں کر، سونا وی تہاݙا، چاندی وی تہاݙی، سلیمان وی تہاݙا، کھجور تہاݙے، حضور میݙے۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ بس، بس، ٹائم تھی ڳئے۔ اللہ تو راضی ہیوے کائنا؟ راضی ہیوے؟ توجہ ہے کہ کوئی نہ؟ راضی ٻیٹھے وے کہ کوئی نہ؟ میں آہدا کیا پیاں، اللہ بخش کوثر علیہ الرحمہ ڳئے حج تے۔ بندے اوہی ݙہوں دے بزرگ عالم ہن، بڑے سوہݨے خطیب ہن۔ 40 سال پہلے انہیں دیاں کیسٹاں اساں سݨدے ہاسے، میں نکا جیہاں ہامی سݨدا ہامی۔ کمال انہیں دی، لوک او ڳئے حج تے۔ تے بندے پچھا، ہݨ جیویں تیرے کنے پچھسن، سݨا میاں۔ اڄ کل تاں جیڑھے عمرے تے ونڄن نا، انہیں کنے پہلے پچھدن، سݨا او رہائش نیڑے ہے کہ کائے نا؟ او بندے دا ٻچہ بݨ، ویندا پئیں، وݙی ڳالھ ہے۔ رہائش نیڑے، عیاشاں کرݨ ویندا پئیں؟ ہوٹل اے جیہاں ہووے، اے سی بند نہ تھیوے، چل گھر۔ حضور دے شہر وچ جیڑھے ویلے ویندیں، عبدالرحمن جامی بݨ کے ڳیا کر، امام غزالی بݨ کے ڳیا کر، پیر مہر علی شاہ آلا ذہن رکھ کے ڳیا کر۔ توں مری جیویں ہوٹل ڳولیندیں، ایویں مدینے وچ ڳولیندیں۔ اوندی مہربانی ہے، اوندے کوں آوݨ دا ݙتے شہر وچ۔ اس ٹریولر ایجنسی والے میرا بیان چلا ݙیوے۔ اے جیڑھے بندے ویندن نا، ہوٹل نیڑے ہووے، ولا جیڑھا دی اے سی ٹھیک ہووے، ڈبل بیڈ ہووے، توں عمرے تے ویندا پئیں، کاغان دی سیر تے ویندا پئیں، توں سمݨ نہیں ویندا پیا، توں میݙے محمد دی بارگاہ وچ حاضر تھیوݨ ویندا پئیں۔ واہ، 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 واہ۔ میں ہناں اکھاں نال ݙٹھے، قاری صاحب، قرآن دی قسم ہے، ارمان لڳدے۔ اے ساݙے پاکستانی اتھاں ستے پئے رہندن ہوٹلیں وچ، مسجد نبوی دے سامݨے مسجد نبوی ہوندی ہے، نماز نہیں پڑھݨ ویندے، اتھائیں مصلیٰ وچھایا، اتھائیں اللہ اکبر۔ ول چس کیا آوے؟ چس تاں تاں آندی ہے جیڑھے ویلے سرکار دا جلوہ ݙیکھو۔ میکوں یاد ہے، اساں ویندے پئے ہاسے، میں مکے وچ جیڑھا عمرہ کیتا، مدینے ویندے پئے ہاسے، جیویں اے شالیمار والے ٹائم نہیں چلدے تہاݙے، اے ایویں سیپکو جیہاں بساں چلدین اتھاں۔ میکوں یاد ہے، جہلم دی ہک تریمت ہووے، مدینے ویندے پئے ہوں تے میݙی 7 نمبر سیٹ ہووے، تے او تریمت ہر 20 منٹ بعد ڈرائیور کوں آکھے، ڈرائیور، مدینہ کیڑھے ویلے آسی؟ مدینہ کیڑھے ویلے آسی؟ او ڈرائیور سندھ دا ہا تے ڈرائیور ہوندے وی تھوڑے شغلی ہن۔ اوں آکھے، مئی قرآن دا واسطہ من، بس کنے زیادہ تیکوں جلدی ہے، میݙے کنے زیادہ تیکوں جلدی ہے۔ میں جو تیکوں ݙساں مدینہ کیڑھے ویلے آسی، توں میکوں کیا ݙیسیں؟ اوں ایویں مرکی ݙکھائی۔ اوں آکھے، ݙو چلکاں بچائی ودی ہاں، ہک کفن واسطے ہے، ہک تیݙے واسطے ہے۔ توں جیڑھے ویلے ݙسیسیں نا، ݙسیسیں، میں تیکوں چلک ݙے ݙیساں۔ میکوں یاد ہے، مدینہ 10 کلومیٹر دور ہا، حضور دا روضہ جو نظر آیا، اوں آکھیا، آ بی بی آ، تیکوں حضور دا مدینہ ݙکھاواں۔ اڄ جیڑھے ویلے آئی ہے نا، روندی ہوئی اوں چلک لہا کے ݙتی ہے۔ اوں آکھے، اے تاں ہک چلک ہے، اگر سونے دا پہاڑ ہی ہووے ہا، میں زہرا دے بابے دے شہر واسطے گھولاں ہا چا۔ ایہو جیہاں ذہن بݨا کے ونڄو نا، وزٹ نہ کرو، عمرہ کرو، سیر نہ کرو، زیارتاں کرو۔ اللہ بخش کوثر کنے کہیں پچھا ہا، بھائی تیں کیویں ݙٹھی ہے؟ مدینہ کیویں ہے؟ اوں ول جیڑھی ڳالھ کیتی ہے، او چار لائناں میں بھرا واسطے پڑھدا پیاں۔ اللہ تیݙے ٻچے کوں آباد رکھے، عمران دی خیر کرے، ایندی خیر کرے۔ میں پڑھدا پیاں۔ چھڑیاں دی چھت ہئی۔ اچھا، میکوں یاد آ ڳئے، شوکت نعت کہنی پڑھی، اٹھی کر تیݙی خدمت کریسن، نہ کریسن نا، تاں کوئی ڳالھ نہیں، میں ٻیٹھا نہیں۔ او چھڑیاں دی چھت ہئی، شتیر ہن کھجور دے، چھڑیاں دی چھت ہئی۔ سارے نبی دے نام دی کھجور دے۔ اے ہتھ بلند کر کے، چھڑیاں دی چھت ہئی، شتیر ہن کھجور دے۔ اے ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے، ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے۔ ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے۔ اورے آ حاجیا، اورے آ۔ ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے۔ ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے۔ ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے۔ بستر سرہاݨا کمال دا، تݙیاں دا بستر سرہاݨا کمال دا، پتھراں تے ݙیرہ ہا مائی آمنہ دے لال دا، پتھراں تے ݙیرہ ہا مائی آمنہ دے لال دا۔ آندے جو لوگ ݙیکھݨ، اللہ تیکوں وی مدینہ ݙکھالے۔ آندے جو لوگ ݙیکھݨ ہن دور دور دے، آندے جو لوگ ݙیکھݨ ہن دور دور دے، ݙیہدی ہئی دنیا جلوے حضور دے۔ قبضہ کونین تے روٹی چاواں دی، قبضہ کونین تے روٹی چاواں دی، پتھراں تے سمدا سائیں ٻانہہ شیراں دی، پتھراں تے سمدا سائیں ٻانہہ شیراں دی۔ مقرر ملائکہ تھئے ہن شام سحور دے، ݙیہدی ہئی دنیا جلوے حضور۔ اے میرا بھرا۔